تربت ءَ جان سلامتی ءِ جیڑہانی درگت ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ جان سلامتی ءِ پڑ ءَ کارکردگی رپورٹ ہم چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ دلگوش کنیں سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ کمشنر مکران ءِ کارگس ءَ پی پی ایچ I صوبائی شش ماہ ءِ کارکرد ءُ جان سلامتی ءِ جیڑہانی درگت ءَ یک دیوانے برجم دارگ بوت۔ اے دیوان ءَ پی پی ایچ I Balochistan ءِ چیف ایگزیکٹو آفیسر عزیز احمد جمالی ءِ پاگواجہی ءَ برجم دارگ بوت۔ دیوان ءِ ہاسیں مہمان ڈپٹی کمشنر کیچ محمد الیاس کبزئی ات۔ دیوان ءَ پی پی ایچ I ءِ ضلع گوادر، کیچ، پنجگور، خضدار، خاران، آواران، لسبیلہ ءُ واشک ءِ ضلعی کمکاراں وتی وتی شش ماہ ءِ کارکردگی پیش کت ءُ آؤکیں سے ماہ ءِ ہم رپورٹ پیش کت۔ اے ساہت ءَ پی پی ایچ I ضلعی کمک کارمستر حاجی خان ءَ بی ایچ یوزانی بابت ءَ بریفنگ دات۔ پی پی ایچ I ءِ صوبائی چیف ایگزیکٹو آفیسر ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ تو الحمدللہ کیچ میں وہ کوآپریشن بھی اچھا ہے اور ہمارا ایک ٹرسٹ ہوتا ہے اپنی ڈسٹرکٹ سپورٹ منیجر کے اوپر، وہ جتنے اچھے انوویٹو آئیڈیاز لاتے ہیں، وہ ود ان ریسورس جتنی ایڈجسٹمنٹس کے لیے ہم سے اپروول مانگتے ہیں، ہم وہ دیتے ہیں۔ ہم ریویو میں آج بیٹھے ہیں، آج کیچ ہمیں ہوسٹ کر رہا ہے یہاں پہ، اس کی وجہ سے مطلب آپ دیکھیں کہ مطلب جب آپ فیس ٹو فیس کچھ ایشوز کو ڈسکس کرتے ہیں تو ان کے سولوشنز بھی آرام سے سامنے آتے ہیں۔ تو اس سینس میں پالیسی ڈیسیژن کی ضرورت ہے۔ ہم گورنمنٹ کو آپ کے توسط سے الگ اور اپنے طریقے سے الگ دوبارہ کہیں گے کہ اس کو بڑھایا جائے۔ نارملی کیا ہوتا ہے کہ کانٹریکٹ والوں کو اوروں سے زیادہ پے کیا جاتا ہے۔ یہ واحد کانٹریکٹ والا ادارہ ہے پی پی ایچ I company, جہاں پہ ریگولر لوگوں سے کم تنخواہ دی جاتی ہے۔ پی پی ایچ I catch ءِ جوانیں کارکردگی ءِ وشی ءَ چیف ایگزیکٹو آفیسر ءَ کیچ ءِ کارمستر حاجی خان ءَ 35,000 کلدار بونس دیگ ءِ جار جت۔ دیوان ءَ گوشگ بوت کہ جان سلامتی ءِ حوالہ ءَ مھلوک ءِ گہتر ہزمت کنگ بیت۔ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔